السلام علیکم۔ رمضان ءِ وشیں مبارکیں ماہ ءَ مردم ءِ دل نہ گوشی کہ گپ بجن، بلے برے برے مردم ہنچو مجبور و لاچار بی کہ مردم مجبور ایں کہ گپ بجن۔ اے یک ویڈیو یے منی دیما ایں، یک کسانیں معصومیں طفلے، تقریباً ایشی عمر بی 7 سال، 8 سال۔ یک حیوانے، انسان گوشگ ءِ لائق نہ ایں۔ حیوان ہم گوشگ ءِ لائق نہ ایں، پرچا کہ حیوان ہم شرم کناں ایشی اے وڑیں حرکتانی گندگا۔ لعنت با ترا کہ تو یک انسانے ئے، تو تہ انسان گوشے۔ یک معصومیں طفلیں چکے سرا رمضان ءِ وشیں مبارکیں ماہ ءَ اے چک ظلم کنگا ئے۔ وتی چلی ئیں، وتی سڑتگیں پاداں پرمائگا ئے معصومیں چکا کہ وتی منی پاداں بچک۔ تو آئی لاپا زیرے مشت جنے، آئی دیما، نازرکیں دیما مشت جنے۔ لعنت باڑے ترا، تو انسانے نہ ئے۔ واللہ قسم پہ خدا رمضان ماہ ءَ گوشاں تو انسان جندے نہ ئے۔ ہما ماتا کہ ترا پیدا کتا نا، اے تئی ویڈیو ہما مات گندی وتی لاپا مشت جاں کہ تئی ڈولیں نپنسکیں چکے پیدا کتگ۔ ہما گہار وتی شرما سرا جہل کن بازارا تریت کہ تئی ڈولیں برات آئی لوگ توکا استیں۔ لعنت با ترا۔ تو تا بلوچے گوشے؟ تو بلوچے نہ ئے، بلوچے بیت نہ کنے۔ تو انسانے نہ ئے، حیوان ئے، من گوشاں حیوان ءَ چہ گنتریں بدتریں انسانے ئے تو۔ ترا گپتے تئی سر مید ساتینا، تئی بروان ساتینا، سجیں بازارا تر تئی دیم سیاہ کتے ترینتے۔ اڑے ظالم، رمضان ءِ مبارکیں ماہ ءَ یک کسانیں طفلے سرا ایچک ظلم کنگا ئے تو۔ و پدا فخر سرا وپتگے وتی چلی ئیں پاداں اے گونڈوا مشت جنے دیما، لاپے چنجک پاچے، لاپے پرنچے زور پر کنے۔ قسم پہ خدا ما منی بلڈ پریشر ہنچو برزا شتہ ٹرکگایاں ما۔ منی ہیالا پور تو منی وتی جند چوکا چو کنگا ئے۔ منی کسانیں طفلا تو چو کنگا ئے۔ ہرچ بلوچ چوکا تو چو کنگا ئے، اے ڈولا جنگا ئے، اذیت دئیگا ئے۔ انسانیت شرمندہ مرچی تئی ڈولیں نالائکی وجہ۔ کجا اے فیس بک ءَ چپر چپر کنوک؟ اے واٹس اپ ءَ وستریں وائس را دوک چپر چپر کنوک۔ کجا ایشانی آواز بند بی؟ ظلم ہلاپا کہ وقتی کہ چو کہ ظلم کنگے ادا دو گپ جنگا آہانی زبان کار نہ کنت۔ ناانصافی ہلاپا آہانی زبان دا کار نہ کنت کہ دو گپ بجناں، وتی آوازا برز بکناں کہ یک طفلے سرا چیچو ظلم بیگی رمضان ماہا۔ اگاں یہ تئی چک ایں، لعنت بات تئی وڑیں پتاں۔ اگاں یہ بازار یک غریبے، معصومیں ہمساہگے چک ایں، و تو پہ زر ءَ وتی دولت گمنڈائی معصوم سرا چو ظلم کنے، لعنت بات ترا وتی زراں ہور۔ انسانیت شرمندہ مرچی تئی اے وڑیں حرکت کنگا۔ تئی واسطہ قسم پہ خدا لفظ نیستیں۔ انسانیت شرمندہ ایں، ما شرمندہ ایں، ایز اے بلوچ ما شرمندہ ایں کہ مئے توکا ایچکیں حیوان ہم ہستیں۔ بلے میار تئی نہ، میار مئیگے کہ مئے مردم ہاموشاں، ظلما گنداں ہاموش باں، ناانصافیا گنداں ہاموش باں، ہچ نہ گوشاں۔ وتی آوازا را کہ پلانی منا چی گوشی، پلان منا مردم ہبر گوشاں۔ چمی واسطہ شمارا شے رسگیں، چمی واسطہ شما اے ڈولیں نالائکیں حرکت کنے، اے ڈولیں ویڈیو ہڈ کنے، کسانیں چکانی سرا ظلم کنے، زالبولاں زاہ و بد کنے۔ شمارا شے رستگ۔ ہر یک بچکے، ہر یک براتے، ہر یک گہارے وتی آوازا ریکارڈ بکن اے نالائک ہلاپا۔ و منی ویڈیو چیرا اے نالائک ویڈیو ہم شنگ بکن گوں۔ و ہمے برات، ہمے کہ واٹس اپا نشتگاں، منی سرا را دے کہ انور غلام بیا گپ بجاں۔ مرتا انور غلام۔ شما زندگ بے۔ انور غلام یکے میری باندا روت۔ کجا رو شمے بلوچی؟ بلوچ بے، زندگ بے۔ ناانصافی ءِ ظلم ہلاپا گپ جنگ ءِ ہمت وتی توکا پیداک بکنے۔ انسانیت تذلیل بیگیں۔ رمضان ءِ وشیں مبارکیں ماہ مردم ثواب کٹیت۔ تو ہچکے ظلم کنگا یہ معصوم سرا، ترا بزگ ہم نیت، ترا شرم ہم نیت، ترا حیا ہم نیت، تئی غیرت ہم مرتگ۔ من ترا بلوچے گوشت نہ کناں کہ تو بلوچے بیت نہ کنے، تو انسانے کہ بیت نہ کنے، تو بلوچ چون بیت کنے؟ تو حیوانے ہم بیت نہ کنے۔ حیوان چہ ترا ہزار گنا شرتراں۔ حیوان مرچی شرمندہ آں۔ کہ آ کارا حیوان نہ کن، آیا تو کنگائے، تک ءِ تئی شکلا۔